ریہا، میں منیندا ریہا۔ واہ، واہ۔ او لڑدا ریہا، میں منیندا ریہا۔ پیر ول ول میں اس دے نپیندا ریہا۔ اچھا۔ واہ، واہ، واہ۔ تے دلشاد مینوں او ساڑن کیتے غیراں دی محفل سجیندا۔ کیا بات۔ دلشاد مینوں ساڑن کیتے غیراں دی محفل سجیندا۔ سارے دوستاں دی نذر آخری کلام۔ اس توں بعد اجازت گھنساں۔ ماشاءاللہ۔ اعجاز بھائی۔ جی۔ کہ تیݙا ہر ہک نقش قیامت ہے، توں ہیں سارا ٻلدی بھا محسن۔ واہ، واہ، بہت اچھا۔ کیا خوب ہے۔ بہت خوب، بہت خوب۔ تیݙا ہر ہک نقش قیامت ہے، توں ہیں سارا ٻلدی بھا محسن۔ واہ، واہ۔ تیݙی کھل میکوں ٻہوں بھاندی ہے، راہویں کھلدا یار سدا محسن۔ بہت اچھا۔ تیݙے دل دی ہر ہک پوری تھیوے، او جیڑھی تیݙی ہے منشا محسن۔ واہ۔ شالا زندگی وچ نہ ݙکھ ݙیکھیں، ݙیندے نت دلشاد دعا۔ واہ، واہ، کیا بات ہے، بہت اچھا۔ واہ دلشاد۔